Tu nous as raconté un témoignage vraiment poignant. يضرا en 76. 76, le 3 août 76. زيكي كان كون ذاكي ثمنطاكين واقنون نسلك باللي لون كرا براش ذي ثقوبعين كتبان ستمازيغت ومن بعد بنتنا الحبس هاتا شو نسن ذايا غير نزرع. اش يضرن le 3 اوت 76؟ Le 3 اوت ماشي يضرن. ايه اش وين يضرن، ايه اش يضرن وكلي. لو نايد là, c'était une association les jeunes نسميها ستيريا، c'est une association la culture, donc نخدم ال théâtre، نخدم الشعر، نخدم كل c'est pas الوقت اللي فعلا زرب تبعنا انا تبعنا انا دينا نروح في القهوه غير تبع، نروح في غير تبعنا et cetera. سنانا après قلت تنورا ولا كانوا مكان خميس نساي تقول بعين كاين خميس نساي ما نشرح في زول شويه نورا نكورا ولا liberté ولا racisme ولا إمازيغن السفينة لا نعطيك واش كي نورا نعطيك la même chose كل يوم دا شو كي يمخيو ذاكي كي يجلس liberté خاطر زرع تسمع ورسالة غنا في اللي يقوم سدايو كل ما شو ال racisme خاطر زرع باللي نتوحقر تقبيح توحقر et cetera. سيدي رادي باري وريخ يعني وريخ اكل العالم شي مثل كي كان وريخ ما كاش. Sinon après يبغى الخبار ناس اصحاب حبيب ناس الحكومه سنادين فلنا سنادين فلنا شو الخدمه ناريني بوغران الناس انا تجمع بوغران الناس ثلاثة أغلب خاطر أستاذ الوقت في بومديال زرا مش شو ماشي مثولا السيارة داو مليح مليح. الناس كان كان النرويج كيف مليح مليح خاطر زرا تسمى زرا توعر في السواح 12 ناس النرويج نروح أستاذني المالي كي تروحوا للصحراء برات traverser تمورا دوك فيها ما شو après انا شني لا كرا قبل لا كرا وي لا par parce que كنت غير وكل اسي نروح présenter اجي داربين déjà شمن وخام déjà شمن وخام وحوسن كبير حوسن كلش ما قبل عسكر نازل ام طرح حوسن تبوينوك كاسات كتابي تفرافي كل شمن وخام يعني imagine إما تسمى الشهيد ما مزيد زعما هكا اتسلو راه كاين مع يعني وين ضوار. Sinon après ناسي est-ce que تروي ولاش نروح حتى ن présenter ذاك ذاك ابنا après ابنا déjà بوفري راه كاثل داخل بوفري داخل لندن راه كاثل déjà من قبل الحقائق عند حق سيدنا المدة تصعد حمو انا بقى ذاك متر كرامة شو هاتسا وزمان تصناش إلا خاص تصروا فاع ومشي كنا هضرة ديال السياقي زرنا أمثال 9 jours زرنا après développer الكيل incroyable يضرب la saleté والثبات فينا ما شو خسر كانوا عندك les tortures تمشي يخدم كي يقوم إذا هو كي صالك اللي اللي تكشف فكاكي يلقنا إذا هو كاكي قري والقاع إيه كيف ما بري الحفظ طاف طاف أدي وأدي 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 كل كيف كيف يسلك طرا هي في د باسي واين أدي لما في حوايج واشو إيه داك كان عاشو يمكن كيف اللي نايدا في وين بعبوح الحسن بعبوح الحسن كيني شري با كنت سين vraiment pas. خمسنا خلاص دوك المقال سينا تيني المقال يدينا الله يكسن يتخرج طاك وتسين غير كود ثلاثة ما قاعد يحجز مع شو. سنات يخدمك كي تزنزغ خاطر نشوف بص تسمزمر انا انت ماشي في الشارع زر كيفني après يضرب ويزي explosé كي في القدا كي تسمى ديك ذا تسمى غادي ندي ذا في قرن كي incroyable. Après الحوار زعما هذا الحوار خاطر يظلوا الزيما ازكي نعطيك la même chose. سلازكينا la même chose. يكون ذا الهضرة لكن في يوم عاشور يرجع 4 جزر حرش مليح فينا عاشور دي حين كظن هذا خسارة كي. Donc هنا في الجو جورين دايما les tortures, soit morales, les physiques, toujours. Elle met le 11 août نبدا تصطدم سي كتفهم يمكن ما صار الدنيا هي إما الفا ثورة نداو ثورة ديك خاطر إما ديك ديك وتا مش اش نستحق انا كنا سخط كذا ساعة خام جديد وجهنا خام جديد لكن بوجهنا طرنا نتخطي امشي كذا حالة مثل الصباح تروح انت après 7 سنين هضرنا مساوي البليده يا mon commandant كا خدمه خدمه لكن كان جوج كيلو نزل على l'endroit vers الشعب تك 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 الصباح جوج كيلو نسطي بويا داخل بويا في les endroits vers les menottes et cetera vers عندها الباشنل ولا شوف فرزناش وصغير عندها اللحم ارمي الدراري الحق ارفو ثور يضرب لي تقول كي يبدا يشطح كي تفات شنو زرا بلي وسا نكمل نتا تاع البليده في 6 الصباح الذي بليده après دينا après سميت خاطر سميت دينا تسمى les militaires ولا كي ولا ال civil. خدمنا خدمنا في après le procureur شو خدمة هكا هكا شو خدمة شو après كي تفني الحبس تدير يمكن ال dossier ما كاتك بخا اين الخدمة ديالنا عشان نمشي دوالا تسمى كوك إلا ديالنا تسمى l'élément important. نروح انت تعلم فاري حبس direct نسا قلت هذه الفيرما تلاوي ضغط كي caserne ديالنا قلت مقبل فاري اسمس الفيرما نسا ديالنا انا فيها يونير انا يبوي بغينا في la salle الساعة 10 واحد 400 soldats ماشي les soldats كان c'est-à-dire سما la paroi وال militaire لكن يبون يستنى شراء داخل سميت داخل la salle محبس. après وين دار وين دار حوايج وين دار وين دار finalement après يبوي يعني بي الباطل. لا الباطل. كمل كنا مشي après ماشي متحوس فلاش. اجت روح اي باش من ناظر الباطل باش نزرع يعني معليش ما تبغى تضحك. معليش. روح. Après سنيت انا tenue militaire تسمى la tenue محبوس ولا شي ولا شي dérangé ولا شي الخيوط et cetera. Après كشما 300 ولا 400 c'est des militaires sauvages.